السلام عليكم ويورز الياس صاحب خپل طرف از محمد الياس کلاود ار پی ویډیو سره چې هغه کې به مونږه دا سیل کو چی مطلب نیو سیل موږ په پریویس ویډیو کې مونږه پرچې دا ایشو یې ست کم چې مونږه سره دا اوبجیکټ ریفرنس نل ایشو را کوله چې دا تاسو سره په رم باندې نشته یا مطلب دا ایم نل دی نو هغه ایشو مونږ یې ست او بیا مونږ هغه ټیسټینګ کو چې را په پروډکټ پکې مونږه اټرل سره پرچېزینګ مو کو هم کته چې دا فلو صحیح روانه کنه روانه او بیا مته مطلب دا نیو سیل او سیل پیمنٹ دا فارم چې کوم دی دا هډینګز دلته اډ کړم کوم چې موږ سره نیویګیشنز کې راځي نن ما اوس موږ دینا بعد چې موږ په نیو سیل باندې راځو چې نیو سیل باندې موږ څنګه کار کوو نو دا نیو سیل هم هغه شان د پرچیز په شان ډیزاین دی هم هغه شان فلو دا خو صرف اولټر هغه بس سٹاک ته اډ کېدل دا بل سٹاک نه ماینس کیږي اواز په مونږ باندې خلکو پیسې وړي دي اوس په زمونږ په خلکو پیسې وړي او مونږ د خلکو نه پروډکټ اغشتل اوس په مونږ خلکو د پروډکټ ورکو ٹھیک دا دغه شان دا فلو چې کوم دا بالکل اپوزیټ دا نو زو سٹارټ مونږه اخلو د نیو سیل نه فرست په داسې کار مونږه وکړو راځو ګوري ٹھیک دا فرست مونږ داسې کار وکړو چې اولو پرچیز انټری ما مونږه لړ شو اولو مونږ سیل انټری ځان ته تیار کړو ٹھیک دا نو राइट पजेज के क्लिक कमा दम सर परचेज एंट्री शो दम सर डीबी डेटाबेस एंट्री शो तो वेल तरह से मोस्ट कोड एंट्री के वायो वेलकम सेल एंट्री आधा बजे दीजिए कि ऐड कम उस पति सेल एंट्री के वजह परचेज एंट्री तजर आजमा او د دینه دا ټول کوډ را کاپی کوم کړه پیمنٹ والے دی او کړه دا والے ٹھیک دا ټول ته زرا کاپی کوم دی ځکه چې سومرم دی ریډوزډ کنټرول سی سره مې راو غشتو او دا ما په کوم ځای کو سیل انټری کې بدل لګي زه پیسټ کوم او دا بس دل دگی سکما پبلک دا مسر سپلائر آئی ڈی شو دا بس کم کسٹمر آئی ڈی ٹھیک تا برانچ آئی ڈی یوزر آئی ڈی انوائس نمبر سپلائر انوائس نمبر دے زوال آرشم دا برا آگے نراوال مدی زیکیم کسٹمر انوائس آئی ڈی صحیح شو داغے نے بعد مونږ سره سپلائر آئی ڈی دا مونږ به دې ځای ته راشو دا به کوم کسٹمر آئی ڈی دا مزرا والم دا کسٹمر آئی ڈی نا صحیح شو ہاں سپلائر نیم دے دا مزرا والم چې سدل د هیری اغه را لې ښه چی کنفیوز پکے نہیں ہے بیا اور دو شان اس پیمنٹ پیمنٹ تیرا کو کرے نو صحیح ہاں وہ سپلائر نیم بانی مصری پرچیز فرم نا سیل ٹو بس سیل ٹو پہ کچھ اسنگ استا سودا ہوئی خواہ دا بس اس سیل ٹائٹل کم صحیح شو اور دل دا بزر آشم دا بزر کسٹمر نیم کم سیدہ باقی فائنل شیل ایئر آئی ڈی کو میں جب آلریڈی دل تراش خواب یہی ویلکم نی فائنل شیل ایئر ناٹ سیٹ بالکل صحیح پرچیز نہ سیل سکسس صحیح شو اکاؤنٹ ہیڈ آئی ڈی دا ٹولم دقل تا دل تکی دی پرچیز اکاؤنٹ نہ دل تا بزر سکم سیل اکاؤنٹ اس سیل اکاؤنٹ کے بزر سکم دل تا سیل ٹو ہلتا بس منگ سر آشی کسٹمر نیم رازو دی دغلا خا اس دیزے کے وزر اکون نصر آخلا ما زبا دا سیل انڈری را آخلا ما دیزے کی نزبا براشم دلتا ایکٹیویٹی تا براشم
او دی کې وزه اکټیویټی کې ګوره ما سره د سیل والا کم دی سیل والا اکټیویټی 1 نمبر ده کنه نو زه به دې ځکه اوس راشم د اکټیویټی موږ سره وندا نو ګوره کم ځکه چې د اکټیویټی اکاؤنٹ سیټینګ موږ کړه دی کنه نل تاسو ګوره موږ سره اکټیویټی آی ډی ده ٹھیک ده نل دا 1 الریډی شی ویل صحیح شو کنه نو 1 نمبر به دلته کې راوخل کم سیٹنگ برابر کڑی بعد دزان سیٹ کو اکاؤنٹ فلو ته براشو اکاؤنٹ فلو کې موږ سره سیل د پر سره هېډ اکاؤنٹ ریونیو دی پروډکټ دی او سیل پروډکټ ها دلته موږ راشو دا انټری موږ ګټ کولم کا واپس منگا پیسے اخلو بے دیکھ لو کر واپس لگی دا کیش پر فارم کی او دا کسٹمر نہ کنا کیش پر منگا ڈیبٹ کی گیا لائبلٹیز بھی منگا کریڈٹ کی گی لائبلٹیز مطلب منگا کریڈٹ کی گیا منگا ختمی کمی گی بکنا لائبلٹیز سیوا کی گی نسی کی گی کہ لائبلٹیز منگا سر انکریز کی گی انہا با کریڈٹ کی گی وچہ کل منگا راغن پیسی اخلو لائبلٹیز ڈیکریز شو کنا دا با ڈیبٹ شو او کدل ته تاسو وګورئ نو موږ سره هو کیش هم انکریز شو دی خو په کار چې ډیبټ شو اوس دا د فلو بارے کې تاسو وایئ دا به څنګه کوم څنګه یې سر لګا ما سیل وکړه څه بارو کوي ما سیل وکړه صحیح ده فار ایگزامپل سیل ما پینځه آیټم زما خرج خاص کړم آیټم ما لړل سیل زما سونه سیوا کیږي دا زما کریډیټ کیږي کریډیټ کیږي بس او ما نه بس زما ډې دا کیږي سم ډې بیت کیږي سیل سم ډې بیت کیږي لایبرری زما سیوا نشو وخل کو باندې مطلب گورا لائبلٹیز اگا چی پا منگا باندے چا خرزی اوڑی او ایسٹس کی با منگ یو اکاونٹ جوڑ کو ایلا بور کو اکاونٹ ریسیوبل دا بزد نا ریسیو کو ما دا زما پا چا خرزی اوڑی چی سونا سیوا کی گی نو زما ایسٹ سیوا کی گی نو دا با ڈیبیٹ کی گی اور چی زما نا سونا سیل ڈیر زی نو زما سیل بسی کی گی کریڈ کی گی نو یو خواہ ڈیبیٹ ری یو خواہ کریڈ رالا اس فار ایزامپل دن زی سیل پیمنٹ اخلا ما
زما دي كاش اخلم كنا نو كاش فزما تراشي او اكونت ريسيف بزما كم شي نو اسيت چې کله کمیږي نو سګي کریډټ کیږي او چې اسيت سیو کیږي نو سګي ڈیبٹ کی نمو اب ایسٹس کی دن نہ پاگے کے وہ انٹری کو لگو نمنگ تب کیش سی شو سر سی دے نو دا اکاؤنٹ منگ لائبلٹیز کی نہ جوڑو دا منگ اپ ایسٹس کے جوڑو پوائنٹ سر سی دے جو چے ول اکاؤنٹ جوڑ کو ہاں اکاؤنٹ فلو تزر اعظم دے دیکھیں یو ہما دل دری میں نیو تزر عالم پری میں نیو کہ ما پروڈکٹس راوا شلٹی از ا پروڈکٹ سیل کو می فار ایگزامپل سیل پروڈکٹ میں راوا ہوستو ٹھیک دا زبا پروڈکٹ سیل کو دے دیکھیں اس پدی کی زر اعظم یو دا خو زما سیل شو اس پس بدی کی سیل پیمنٹ دا حکم لکه پرچیز پیمنٹ دا شو پرچیز پینڈنگ شو او پرچیز پیمنٹ سکسیڈ شو مطلب بینک ٹرانسفر تا پیسی ما ورک لے گلا اور اکاؤنٹ پیبل مانی ما سو کلا اکاؤنٹ پیبل مانی فار ایگزامپل قرض زما دا ووڑے دیو زما ختم شو پما قرض ووڑے دا پما ختم شو دا اگ دی چ ما سر سو کلی کی شرما لا پیسی راکی او ایسٹس اگ دی اکاؤنٹ ریسیویبل ور گز دل ڈبل دا ایڈ کمن رہنا بعد اس بائی بینک دا دی کی یا دی پتہ کی نہیں کہ وزی اکاؤنٹ جوڑ کما ور اکاؤنٹ ریسیویبل کی دنا سیل پیمنٹ پینڈنگ ہے اکاؤنٹ پر زور کم دے سکے ٹھیک تھا سنگ جدا ما پرچیز پیمنٹ تھی سیل دا بز زور کم بلی ہو اکاؤنٹ ناما پرچیز پیمنٹ تھی کنا تو بس سیل پیمنٹ ور کم اور بس کہ اکاؤنٹ ریسیویبل کے بس ور کم سیل پیمنٹ لو کہ سیل پیمنٹ مانا کریڈٹ شی وی کو مطلب مال ان دی ہو کہ ڈیبٹ شو نو مطلب ماتا راغی سیدا نو سیل پیمنٹ پینڈنگ امر کولے سیل پیمنٹ سم ور کولے شی ٹھیک تا لک سیل پیمنٹ تے ما پیسی او اشتیرا وزن ز پیمنٹ اخلا سیدا اس پیمنٹ ما ڈیبٹ کو کریڈٹ کو مطلب سیوا شنو مطلب ڈیبٹ شدا بتی اخلا او کا کم شنو مطلب ما تے کیش اگے شتے سیدا دا بز دے کریٹ کم راشم اکاؤنٹ فلو تو بز دے کراشم دا بز سیٹ پکم دا فلو اکاؤنٹ ہیڈ ایسٹس مو سر راغے دی مو سر اکاؤنٹ ریسیویبل راشی اکاؤنٹ ریسیویبل کم سر سیل پیمنٹ راشی ایکٹیویٹی بولے سو کم دی دیکھیں سنگ چمو سر پرچیز پیمنٹ پینڈنگ دے سمجھے سیل پیمنٹ پینڈنگ ولی کم ٹھیک تا نو ایکٹیویٹیز مو راشو دی ڈیٹا بیس تر جو دا ڈیٹا بیس ہینڈل کو ایکٹیویٹیز بے یوزر لینے ور کو صحیح نا بس ا ون ٹائم سیٹنگ دی ضرورت نشتا دی یوزر تا سیل پیم پرچیز پیمنٹ پینڈنگ شو دا بس سو کم سیل پیمنٹ پینڈنگ وچ یہ خدا شو منگا سرا بل من سرا سرا شی پرچیز پیمنٹ سکسیڈ از بائے سیل پیمنٹ سکسیڈ ویلی کم ہاں دی واپس پائل ترا شی میو پیرے ویز ریفریش کم صحیح نا اب یہ برائے نے 61 ترا شی میں سٹس کیو اکاؤنٹ ریسیویبل اکاؤنٹ ریسیویبل کے باقی سیل پیمنٹ او سری سیل پیمنٹ پینڈنگ دا پارا بز دا ایکٹیویٹی بدا بہت سے سٹ کم سیل پیمنٹ پینڈنگ اکلا سیل جو حکم انو دل دا پیسے راضی ہو پسے بپاتی ٹھیک دا دا بز سے حکم اس دا دین بعد بز یو بل اکاؤنٹ جوڑ کما جی مطلب بل اکاؤنٹ پر پیمنٹ سکسیڈ تو کم یا کیش ہوتا لی کم یا وٹ ایور سم ہوتا لی کم ٹھیک یا کیش آن ہینڈ وٹ ایور سمی دل دا بزرا شمای دا پارا بم اکاؤنٹ لکھا دل تا اس ما سے جوڑ کڑی چی کلا پیمنٹ سکسیڈ مطلب زبا بینک ٹرانسفر خل تو لخل کو دا پیسی ورکم اس ورکم ودا پا بینک ٹرانسفر ودا ورکم کنا خو خیر دل دا ولی منگ اکاؤنٹ جوڑ کڑی پرچیس پیمنٹ سکسیڈ دل دا بزوری کم سیل پیمنٹ سکسیڈ یو بل اکاؤنٹ پر جوڑ کم تو سب اکاؤنٹس تو بلاڑ شما پیا کیش کے ببل کے زیو اکاؤنٹ جوڑ کما کیش میں سرستا جیسے کار جو کوم جی کیش آن ہینڈ دے مون سرا مطلب کم کما کا پیسہ کم اچھے مون سرا دا بس ٹھیک ہے بس یا اسی کار کوم اچھے بینک ٹرانسفر یا وٹ ایور از کیش آن ہینڈ تذرا لے بس دے کہ ذیلی کم چھ سیل پیمنٹ سکسی ہو اس شوڑ بس سی ایڈی دی کسی سکسی ہو
सेल पेमेंट सक्सीड शो मतलब सेल पेमेंट मंगवा वो तो सही हो सेल पेमेंट पेंडिंग शो सेल पेमेंट से आप पेंडिंग शो अकाउंट रिसीवेबल दबा जैसा अखलमा खुदा जमा एसेट जमा ओड़े दी हो कैश ऑन हैंड मतलब दमा सर राग लास्ट लाइश कैश मान लास्ट लराग ना गमा कम से जुड़ गए अकाउंट सेल पेमेंट सक्सीड किसी बता क्रिएट की मजबूत अकाउंट फ्लो तराशम सेट बकम फ्लो इना बाद एसेट शो मुसरसरी कैश ऑन हैंड है कैश ऑन हैंड के मुंसर राग लास्ट तबराशी सेल पेमेंट सक्सीड अब एक्टिविटी वसी सेल पेमेंट सक्सीड वाला ठीक था दे और दे के पर रखते खा दुआ ये एक्टिविटी ये अकाउंट थे ये इम्मा कम अलग बोले खुद बस उठ को अच्छा ये वो ई बस हम को इस तरह से पर रखना गुर्जी ये खा हम टोल मुंग डायनेमिक कड़े सोने चेंज करवे चेंज किया खो नंबरिंग बने चेंज करवे ندل تو گو ریل دا اس منگا دا سیل پیمنٹ پینڈنگ او دا سیل لگا دا پارا منگ دا اوپر اس پزا ال تک صرف دا دی خیال ساتم چا مالا ڈیبٹ کم پکار دے او مالا کریڈٹ کم پکار دے اس پزا کریڈ دا کریڈ سائیڈ تا کم ڈیبٹ دا ڈیبٹ تا ندل تک ازا کم سیل چا کم آبا زما سکی گی وزما کریڈٹ کی گی سیل وزما کریڈٹ کی گی او اکاونٹ ریسیوبل چا کم دی دیزے کے دا وزما ڈیبٹ کی گی بیا بابا لے انٹرائی کے با अकाउंट रिसीवेबल जमा क्रेडिट की गई और कैश ऑन हैंड चेकम दे सेल पेमेंट सक्सेस दा जमा डेबिट की गई नो अवल जुमंगा ददी सेटिंग को नो दिल तक मुंग सर ददी एक्टिविटी मुंग एक्टिविटी मुंग सर सेल लिखना नो जम द सेल एक्टिविटी अवल गोरम चरे आईडी सर बस नो रोज दे सर जमा से कर निश था जब एक्टिविटी तो स्लाशम बदा सर जमा से कर सेल ला पारा वन दे जबराशम दे के दा स्टॉप बदलता लगोमा अदा सोना कोड चीज है कि दे दा बस कंट्रोल के बस कंट्रोल जेड वे कमनो ऑलरेडी तेना बता दा खत्म छे ठीक था हाउस कंफर्म परचेज ना कंफर्म कम सर लगे सेल सही ना नूर दा शिजु ना बराबर दी के से चेंजेस पकार ने दी फर्स्ट सेल अकाउंट के वजह से एक्टिविटी वर्क नूर हो ब्रांच ब्रांच आईडी उमा गई एक दा जब एक्टिविटी लगे वर्क मसा सेल लिखना मुझसे रिवेन्यू लिखना उस पर रिवेन्यू मुझसे रसी की सेवा की गिरा मुझसे रसी की क्रेडिट की गिरा मुझे सामान रवान दे दबा क्रेडिट की गिरा दिल तब जब अमाउंट टू गोरम चाहा क्रेडिट ते कटाए बढ़ते डेबिट शिवे देखना मुझे क्रेडिट तरह वालों तो बता रहा कट कम दे जाना और दिल देखिए पे पेस्ट नुदा जमा वोड़ इच्छर था क्रेडिट तवाड़ सही शो उस द अगेन ना बाद में उस रा परचेज अकाउंट ना खदा उसे ले अकाउंट बस मार लगा कर दी बदल कर दी हाँ द मंग सरा वो क्रेडिट एंट्री द क्रेडिट एंट्री वजह से द सेल द मंग सरा डेबिट एंट्री शिं मतलब सुई द यो बोल उल्टा दी द सेल सही शो का ना उस पर डेबिट एंट्री की जमंग से दी जब राशन दीजिए कि जब उस डी अकाउंट रिसीवेबल वाला आईडी वर्क हो सेल पेमेंट पेंडिंग 10 नंबर तो ये जमा सर 10 नंबर आईडी डी आ रिटर्न को सही जो और सेल अकाउंट तब जरा राशन पर देखिए बता आईडी वर्क हम दाब हम वर्क हम दाब ऐसी और लेकिन मिस रसल कस्टमर नेम परचेस पेमेंट इस पेंडिंग का ना जब सेल पेमेंट इस पेंडिंग को लिखा सही जो पर कस्टमर पर सीधा पैसी पेंडिंग दी او چې کله پینډینګ دی دا ډیبیټ انټری ده نو زه به سی کار وکم چې کله دی باندې کوم علیکم نو ګور داسې دی موږ سره چې پیسو ته سره وړم داسې تر راغی دا موږ سره دا یې پدې چې کریډټ خای دا مال ډیبیټ تر وړم زه کنټرول ایکس او دا وځي دلته دب زیرو پاتې شي ها لکه څنګه چې پدې ځکه چې موږ سره ډیبټ سایډ زیرو ول دب کریډټ سره زیرو شي دلته بل ډیبټ شي آل دا کریډټ شي وي سامان موږ نه لاړو نو کریډټ شو سامان موږ تراو نه موږ ته ډیبټ صحیح شو کنه دا تو قرضه زمو غوړې نه پکه سپانې نو دا بدن زیرو شي کوم دا اسټ څه ځخه هغه سره زمو یو بار نه غوې ته ما دا سودا وړې پیسې به ته ما تراکې بس هغه ساتي راکې وګ بیا رستو راکې द एंट्री जमंग उसको फॉर एग्जांपल दमंग का पेमेंट कड़ी नो बिया नो पे इनवाइस पर तैयार शिमुसरा
इनवाइज पेमेंट द पारे बस INP invoice payment ha nu sara basrashi invoice payment aw dal ta ma ka shan yo id generate ki gide jake aw da basra walo ma sale account pa jake zara kama sale account aw da shan te badam za set kama gura dono changes ni recover payment paid to no payment paid from customer name सेल पेमेंट पेड बाय कस्टमर नेम सही शुरू से है ना जुमला गलत है सेल पेमेंट पेड बाय मतलब द सेल पेमेंट चा पेड को नो कस्टमर नंबर आई शगदा पेड करेगी ठीक ना सौदा उड़े दखन खदल तक उस मंगरा शुदा मुसर सरा उस बस सेल पेमेंट मुसरा पेट की सही था नो अगर दौरान के बा रुंबनी मुसरदा पेंडिंग देखना दी वो मुंग सरा कमी जी जबराश मोल पर 10 नंबर जरा वालम तो 10 नंबर से जरा वाख लम तो 10 नंबर के वैसे चलो दीजिए कि मुंग सरा उसी दलता दा जमुंग गोरा 10 नंबर जमुंग रातो नो दिल दमु सरा डेबिट शो उस उम्दा 10 नंबर वरावाले और दे बके क्रेडिट और नदी वाला सी क्रेडिट था मुंग सरम दा बदरवान के नो दे मुंग सरम दा क्रेडिट के गोरा से काम लगुम दे सके नो दा रागेल दा मुंग सर क्रेडिट तें दा काम है दा कर्सर से खरावाड़ दा मुंग सर दा दिल तरावे सही शो क्रेडिट दा मुंग सर आवे उस द डेबिट द पारा वो मंगरा शुलान ने सेल अकाउंट और द दे द पारा मुझसे रकम दे मुझसे 11 नंबर पेमेंट बहुत सक्सीड की ही करना मतलब द पेमेंट द पारा शम 11 नंबर वाले द सेलेक्ट सही शो जन बड़ेर कड़ावी ना गोरडेर सेम बल देखा चेंजेस ग्रांड नहीं दी खैर ऐसे कसानों इस तासुलास की वीडियो रसायनी का ना डेबिट और दा बजूस दे डेबिट तर एक पैसे रावल दा बजर रवान कम दे सके और दे नमक के पे दे सके से ऐड कम इशू दा पैसे मंग दा फजावत से राशि खा उस बदल दा मंग से को मंग एंट्री लगे उदलता यो खुदा सप्लायर आईडी मो वाला कस्टमर आईडी दा बलवा सप्लायर इनवॉइस आईडी में राशि कस्टमर इनवॉइस आईडी हाँ उस पर दाम में तर दाम मुंग बदलो का ना अब दा क्वेरी बॉस बदलो का ना लम मुंग राजू कस्टमर पेमेंट था अवल खो मुंग दा टेबल नाम बदलो को देता बिया बरावा खलु द सप्लायर आईडी पर जाने बरावा खलु कस्टमर आईडी बिल्कुल सीक्वेंस ओ मगर आवाले खा सीक्वेंस में चेंज को हुई बिया बराशी मुसरा कस्टमर इनवॉइस आईडी बिया बराशी यूजर आईडी डी बस राशि ब्रांच आईडी ब्रांच आईडी डी मिश्तरे और अगर बिया बराशी यूजर आईडी डी बिया बराशी बिया उस सीधी मुसरा इनवाइस नंबर इनवाइस नंबर बिल्कुल इनवाइस नंबर दे जन रखा भी क्या कहीं सिंगल दल दली मक्का शहीद दल दम पेस्ट किया बिया दागे ना बाद मुसरा सीधी टोटल अमाउंट टोटल अमाउंट रखा भी कैसे भाई स्पेलिंग पक्के मसले भी टोटल नंबर जब आप पेमेंट अमाउंट थे पेड अमाउंट पे ही समूंगा और दावा शान द लास्ट वन इज रिमेनिंग बैलेंस और कम नहीं आईडी और ब्रांच आईडी इन ब्रांच कम नहीं आईडी मरा वाले वहां पर ख्याल को सेम दी
ویم خیر دی کاپی کے مطلب اکثر لس سپیلنگ ایشوز وی کنا ہمیشہ پروگرامران زیاد پدی کڑی ہے ہمیں بڑے زیاد زیاد کی پدی سپیلنگوں نو باندے سپیس پو لگو دل دے گیا اور نور دی سیکوینس وغیرہ او مغی دی چینجز پکی نشتا صحیح شو پیسی سم ردی سنی صاحب سر ٹولی پر ٹولی بیل دے گیا پیٹ شی صحیح نا باقی انٹری دا انٹری وم اولے گی صحیح ہو سکسس میسیج پا پاشی اور اس پرچیس پیمنٹ لفظ سیل پیمنٹ ٹولی کا سیل پیمنٹ کی یوم اس نے انوائس آئی ڈی دل دا بس انوائس آئی ڈی پجے بانے سر آواخ لما کسٹمر انوائس آئی ڈی سپلائر آئی ڈی پجے بانے بزر آواخ لما دل دا کی دا کسٹمر آئی ڈی براشو مونگا کولا پا کم زیکی دی مونگ سرا داری مونگ سرا سپلائر ایڈی پزے پانی سو شو کسٹمر ایڈی خواہ اس پا مونگا شو کسٹمر نیم تا اور باقی ریمیننگ بیلنس دی سی شو خواہ اس پا دی کے مونگ سرا ودا سے کارو کچھ پرچیس ٹائم نو پرچیس فرام دینا دل دا مونگا فائنینشل آئی ڈی مرالا خاوز دیزے کیوں مونگا دا پیسو انٹری لگو سینا مونگا پیسو دا انٹری دا پارا سکارو کچھ آل ریڈی گورا دا کار مونگ دیزے کی کڑی مونگ انہا کپی را واخلی تر دیزے پور اور راشا دل دا کی خطا دیتا گورا یو خود دل دا مونگ فائنینشل ایر را واخشتو سینا بیا مو دا شیزن بیا ٹرانزیشن ٹائٹل را ہوئے اس دا دینا بعد با مونگا دا انٹری لگو سینا فیلا لیا دیزے پور را واخلی باقی و ترازو بس دی میسج ایتے ضرورت نشتا خواہ دیکھیں چکم انوائس آئی ڈی را روانا دا دل دا کسٹمر انوائس آئی ڈی خورا لام درے پیمونٹ شو سیدہ نور خپل دا غیر جنریٹ شو دس نمبر چھ دی نو آگا اکو نا پیسی مون سرا کریڈٹ شو دوسن شو مون سرا داو مطلب کریڈٹ شو مون سرا دا بل اکو نا پیسی مون سرا ڈیبٹ شو انوائس نمبر بانے کم انوائس نمبر چھ مون سرا دا پیمونٹ والا را روان دے انوائس نمبر بانے دا انوائس نمبر با اس میں سرا دی زین رائزی خواہ دا انوائس نمبر تو ضرورت نشتا نا بلکہ پیمنٹ انوائس نمبر بلین دیوی ضرور ہوئی ٹھیک دا نا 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 سوری دا ختم کو دا انوائس نمبر لڑی موسرا لین دیشتا دیگا برازی او دا انوائس نمبر دی خرا پیمنٹ والا خواہ اس دیکھیں مونگ سرا امدہ انوائس نمبر بھی خدل دیکھیں مونگ سرا دا نور ایمونٹ سمرا دی او سی صاحب سرا دی آبو زدی جن مونگ را کاپی کو ٹوٹل ایمونٹ آل لڑی مونگ سرا یو باشی مونگ سرا ٹوٹل ایمونٹ یو بی ایمونٹ شی یو با مونگ سرا ریمیننگ ویلنج ایچھے ہمیشہ بدا نیوی شی زیوٹ کی گی دلتا مونگ سرا او انزرٹ پیمنٹ انٹری دا مو سر شو دا پیمنٹ دا پارے انٹری تیشو خدل دا مو سر دا انٹری ہم برابر شوئی دی کہ اسو مسئلے نہیں شتا گا نا خیال فجو کو بھئی سمنا
نشته په یسم نشته ها پیمنٹ از پیډ نو سیل پیمنٹ از پیډ یا پیمنٹ سکسیډ وته لیکه بس ٹھیک ده ایس یو ڈبل سی ڈبل ای ڈی ٹھیک دی پیمنٹ سکسیڈ پیڈ سکسیڈ سیل پیمنٹ پیڈ ہو گیا سامان بس ملے کا پیڈ سکسیسفلی ملے کا خال که فار ازامبل سی شورا لا خوب سال لیده تیک تا نو دا موس رشو دا سیل دا پارا دا غی انترو سیٹنگ کم چی منگا وکم پترو چی منگا انترائی لگا و بیابا حال دا گا سیٹ کو سی نا نو دا موس رشو صرف دا انتری سیٹنگ دا سیل دا پارا یہ باقی که منگا دا سیل انتری لگو اور ازو باو تا وہ سیل کارٹ که منگ سرسی دی نیو سیل نی نو دا سیکارو منگو کچی منگ بلار شو پرچیس کارٹ تا پرچیس کارٹ که یو خو پرچیز انٹری وغیرہ نو دائنے کپی را واقع لیتی زیکیم دلتا با سیل تا وارو دی بزراشم دی زیکیم او دی بزراشم سیل انٹری سیل انٹری کپی واقع لیم داوم زکم ملتا بزرکم سیل د سیل انٹری نه بعد دم را کاپی کې دلته دې مو سره ټي وی ایل پرچیز کارت نه راغشت دلته موږ راوالو دا ټي وی ایل سیل کارت ډیټیل چې دا برانچ آی ڈی کم نه دی دا یوزر آی ڈی دا وی بس دا ریټرو کا صحیح دا پرچیز کوانټیټی دا موږ نہ سیل یونٹ پرائز دام ہوں گا سیل کوانٹیٹی سیل یونٹ پرائز صحیح شو ہاں دامو سر اس راشن دی نمو سر ٹوٹل زی التا افسیو کی گیوا خبل پکی مونگا سر سمیت رد دی بڑی کا او دار ٹولیس نہیں دا بالتا پاس کی گیا مونگا سر خدا غینا بعد بمونگا آئیٹم ایڈ کو زیتا دے ٹیبل تا ایڈ آئیٹم تراشی دل تا تا ڈیلیٹ کنفرم راوالی تا گیٹ پروڈکٹس ہم مصر راواخی کینسل پرچیز ہم راوالی یو یو براوالی چیسا نہیں لگا صرف ایڈ آئیٹم مت راوالی زکا جبیا بدا مشکی دیشی سیدہ ایڈ آئیٹم را کپی کی اندل دا پیسٹ کی پی آئی ڈی ازم دا ایس آئی ڈی کما گورا پھر دا ذرا ازم دی سیل کارڈ ڈیٹیل دے سیدہ نانا پی آئی ڈی ہورا پروڈکٹ آئی ڈی دا یا پروڈکٹ آئی ڈی را سیل کوانٹیٹی را سیل نوٹ پائز نور کم نیم ممت نیوزر آئی ڈیم دا غرا زی خم دا مونگ سر راگی دی زینا دل دا ویزر پسا کی چکم و ٹی بی یلو سیل کارٹ کی ویزر چکم سینا فار اگزامپل دل دا وی فائنڈ کا کئی کو لے کو ڈنلی مراشا بیا ایڈ کرنو چرتے ایڈ کر دی زیکیو نیو آئیٹم با ٹی بی ایل سیل کارڈ ڈیٹیل تا ایٹ کو باقی پروڈکٹ آئی ڈی برانچ آئی ڈی امداشی زو نلتا با خالی سو کو مونگا کوانٹیٹی بچی دیز ایک یوں اونٹ فرائز بچی ٹیک دا نیو آئیٹم با ایٹ جو ہو چاہتا ٹی بی ایل سیل کارڈ ڈیٹیل تا آئیٹم ایڈ سکسیس بولی سیشو
دا مو سره شو خنیو پرچیز ته بزی نیو سیل ته بدل دلار چی دا مو نیو سیل دا پارا میتھڈ شو رازو بل میتھڈ ته راخلو مو سره ڈیلیٹ دا پارا کپی پته راخلو دی جنا اند به پیسٹ کو ایڈی پترو باندې مدا منگا ڈیلیٹ کو یہ بس حکومت دا ٹی بی ایل سیل کارڈ ڈیٹیل کے بے فائنڈ کم وائم پروڈکٹ فار ایگزامپل فائنڈ سٹارٹ موڈیفائیڈ کے ڈیٹ کیسے چینج کے ڈیٹ سکسیس فل اچھا دل شاہ نیو سیل سی کیم دا سی سی شو ہاں جس مسل را لے دارا واخل و دیز انا شٹون پروڈکٹس را واخل ایک دا دا مو زرا عمل دل شاہ سی شو خارا زوس منگ سکو دیز ایک بل راخلو منگا گیٹ کا پروڈکٹس مسو خاص چینجز پکشتا نا ٹھیک دا کنا قادل دا اس پروڈکٹ ماڈل ویو لے کرم سرا نوم دا پروڈکٹ ماڈل ویو ہوں گم دل تم یوز کو صحیح دا کنا دا سٹاک نو دا غرا واخلو ویو او دا غبر شو دا ٹول لسٹ من گل تا پاس کو دا ال تا من گل دا غدا پارا کنا جے دا دا کے مول لسٹ کے مو پروڈکٹ شو کول دا کم بکس ال لسٹ نو ایکم پروڈکٹ شو کو کنا دا پارا ہاں سر سر آگے نمون سر پروڈکٹس را گل صحیح دا ہاں بیا دا اگین بعد بمون سر آشو کینسل کا پرچیز نو کینسل بو گل دا کی منگا سیل کینسل بو گل سر لگی سیل ہاں کینسل سیل کی امون سر کو دا ٹی بی ایل سیل کارڈ ڈیٹیل دا برا واخلو موڈیفائیڈ وے کو ریکارڈ چکم دی ٹول ریکارڈ برا شو دی نبی کینسل اور یو شیز بدی ڈیلیٹ کو صحیح دا قصہ ختم اس پر آگے نہ بعد مو پرچیز کارڈ تو واپس سے دے وسو کو سلیکٹ کمو سر سے کسٹمر سلیکٹ کسٹمر صحیح شو نا کمپنی آئی ڈی شو من سر برادر شو ٹی بی ایل سیٹ کارڈ ڈیٹیل سیل ڈیٹیل سی نا اور سیل کارڈ انٹری سی شو نیو سیل اور بیا برا شو منگا سم ٹی بی ایل کسٹمر ہم سر وہ کسٹمر راشی دی برانچ تا دی اغوالا کب نے جسونا کسٹمر اٹھول برا شی ہم سر بسی کسٹمر بل درا شی ڈاٹو لسٹ آلے ڈیو رہی دیلی ٹھیک انہ بات برا شو بل پا کسی میں اتر دی پرچیس کنفرم کنان دا منگا سو کو سیل و کنفرم کو خایو خوب دا مونس رشی نیو سیل ٹیک دا مونس رشی سیل انٹری کنفرم دار سیل وشی دار کنفرم کا مونس رشی سیل دیتا لیڈی پریمیٹر سیٹ تھی خواب سپلائر بدلو راجو جس سٹارٹ نہ بس راوال دا بدل کو ٹوٹل کلیکشن کیوں منگو دا عمدہ شیزو نا عمدہ عرصہ برا بس کو ٹھیک تھا
सप्लायर आईडी जमू सर आता बजे कस्टमर आईडी और आगे ना बात डिस्क्रिप्शन शो डिस्क्रिप्शन में मुंगा सर राशि पेमेंट शो उशो कौन शो ठीक तो अब हम राशि मुंगा कस्टमर आईडी बने बरसो को मैं टीबीएल कस्टमर रहा वाखलो ठीक तो अब हम जब कस्टमर परचेज डिटेल दे अब जब सेल डिटेल का रोयल हम डाटा टीबीएल सेल कार्ड डिटेल ठीक था जरा आवाज है मैं सेल डिटेल रहा है परचेस क्वांटिटी बसे तो वो सोनी एट सेल क्वांटिटी ऑल द बसे जी से यूनिट प्राइस टोटल अमाउंट पर मुझे सर्च करें शीज बसे सेल कार्ड इज एम्प्टी न्यू सेल और इन बाद में सर आप द इनवाइस जुड़ेगी द सेल आई एन वी वी लाख इनवाइस सही है इनवाइस पर जुड़ शी इनवाइस हेडर वाइज दे जुड़ेगी इनवाइस हेडर वाइज टीबीएल इनवाइस नो टीबीएल कस्टमर इनवाइस पर आए सदा पर यहाँ पर खाली से शी कस्टमर आईडी द मुंह सर राशि कस्टमर आईडी सही शो नोर उमागा शिजु नहीं उमागा तरीका कार दे इनवाइस हेडर वगैरह वाले में सब को द टीबीएल कस्टमर इनवाइस सर वे ऐड का सही शो बना हाँ द हम उस रिसर्च राशि सेल डिटेल द बद टीबीएल कस्टमर इनवाइस डिटेल परचेज डिटेल ने बजे सेल डिटेल तो एस ए एल सीधा हम जरा वाले हम दलता बैठ का मोल दाम जो खाली हो इस पर सर होगा सीधा और देखिए बजे अपडेशन जो कम सेल डिटेल में कम सर दावसो कम सेल क्वांटिटी सेल यूनिट प्राइस सेल इनवाइस आईडी कस्टमर इनवाइस आईडी देखा ना हाँ सेल इनवाइस सप्लायर इनवाइस और कस्टमर इनवाइस आईडी डिटेल वही के नमून सारा डॉट सेल क्वांटिटी सेल यूनिट प्राइस बदावा शंदा मुंह सराशी कस्टमर इनवाइस आईडी और आगे ना बाद मुंह सरा सरा सी दीजिए क्यों सो एंट्री दा मुंह सरा कंफर्म सेल के कस्टमर इनवाइस आईडी कस्टमर आईडी कस्टमर डाटा दबाते जो रोहन सही शु खदाब उस मंदिर तराश मंगा सेल डिटेल्स हम सेल डिटेल के मुंसर सराशी स्टॉक आइटम दारी मुंसर परचेज आईडी तो उस मंदिर जरूरत निश्चित अपडेट का बोलो ठीक ना अंदर मुंह सर जस्ट सिर्फ और सेल ला क्वांटिटी है ना मुंह सर माइनस को डाटा सेल क्वांटिटी जो प्रोडक्ट कम प्रोडक्ट ही सही ना अगर ना क्वांटिटी मुंगा खर्च सकलो नो दारी मुंह सर ऐसो ना मुंह सर ऐसो दा सेल ला बारा कोड सही तीसरू और दिन बाद बजे दा पारा उस मंगा व्यूज जोड़ो ये पागे पत्रों पाने हम उसे को यूजर इंटरेक्ट कर डेटा बना दी और डेटा वेस्ट हो गई फिर कमोशन परचेज पुशन बना दी इंशाल्लाह वो कमिंग वीडियो की को हम